البريوات ديال اليوم حنا ساليناهم هادو في الفران لي بريك او فور. moi je les adore au four. هادو لي بريك اللي قلينا في الزيت كتحطوهم في المائده ديال الافطار بحال هكا، عندهم واحد الجماليه، ولكن انا كنفضل ديال الفران كيخرجوا بغيو وكل واحد كيدير اللي بغا. السلام عليكم ورحمه الله. اليوم غندير لكم لي بريك بريوات كيداروا في رمضان. هادو هما المحببين عند ولادي، ودابا ولدي طلبني باش نديرهم اون فيديو باش غيبقى يصاوبهم. je vais préparer des briques au poulet champignons. Voilà, pour ça il faut des champignons. Vous pouvez prendre les autres champignons qui sont dans les boîtes. Ça c'est des champignons frais, des oignons, بصلة، دجاج مقطع رقيق، des petits morceaux، la crème fraîche، القشده الطريه، عندنا القزبر ومعدنوس، الثومه، دو لوري، بيرسيل، لاي، دو لوري. هنا كاين الملحه، البزار، نوا دو موسكا. نوا دو موسكا اللي بغا يديرها يديرها. le poivre, le sel, les noix de muscade. Si vous voulez pas mettre les noix de muscade, vous pouvez, mais ça donne un bon goût. Ici un petit peu de maïzena، شويه ديال المايزينا، et le beurre pour cuire les oignons، les champignons et le poulet. هاد الزبده غنطيبوا بها البصله والشامبينيون الفقاع، وغادي نديروا بها الدجاج، ونتلاقاو ان شاء الله. غادي نبداو على بركه الله. on va commencer. on va mettre du beurre avec champignons. ici je vais mettre aussi du beurre. نديرو الزبده هنا ونخليوها الدجاج ديالنا. هنايا غادي نديرو الزبده باش غنخليو البصله. غادي ندير شويه الثومه. انا درت الدجاج هنا مع الزبيده والثومه. هنايا درت البصله كتقلى. هنا درت الشامبينيون مع الزبده حتى هو كيتقلى. هنا غادي نديرو مليحه وبزيره، شويه البزار، بوافغ سيل. ici aussi poivre sel. ici je vais mettre noix de muscade، حبه الكوزه، غادي ندير الورقه ديال لوغيي، ندير شويه ديال القزبور ومعدنوس، واحد المعلقه، une petite cuillère de persil. je vais commencer à dorer tous ces mélanges ensemble. il faut les laisser sur le feu à peu près 10 minutes. il faut dorer un petit peu les oignons. les champignons c'est vite fait, 3-4 minutes il faut éteindre. le poulet il faut quand même un petit peu du temps, au moins 6-7 minutes, et on se trouve après. فوالا هي البصله ديالنا كتقلى اللي درناه هنايا مع مليحه وشويه د البزار. هنا الشامبينيون عندنا درناه مع الزبده وشويه د البزار ومليحه. هنا عندنا الدجاج درنا فيه هذه الورقه ديال لوغي، شويه د المعدنوس. دابا هاد الشويه اللي بقى غادي نديرو في الشامبينيون. دابا غادي نميلونجي كلشي. غادي نحرك كلشي هنا غنخلطو. غادي ندير البصيله حتى هي. je vais mélanger tout le mélange ensemble.
Vous goûtez un petit peu, si vous voyez qu'il manque un peu de sel, vous rajoutez du sel. ذوقوا لا خاصتكم الملحة. دابا هنايا غادي ندير لا كريم فريش، غنزيد لا كريم فريش في هذا الميلونج هذا. دابا غتبقاو تمشيو معاه هكا حتى ينشف ليكم. Je vais rajouter un petit peu de maïzena comme ça, une petite cuillère. غتزيدوا المايزينا وغتبقاو تحركوا هكا حتى ينشف ليكم. الا شفتوا باقي شويه فازق زيدوا المايزينا. هذا الميلونج خصو يكون ناشف، ما يكونش فازق اللي غنعمروا به الورقه. Le mélange il doit être un peu sec, pas trop mouillé. Je vais rajouter le reste qui me reste des ingrédients. Vous goûtez vos sels. Voilà, pour moi c'est bon. C'est très bon. Très bon هاد البريوات. هاد لي بريك راه ils sont délicieux. Moi je crois que je vais rajouter un petit peu de maïzena parce que j'ai mis trop de champignons et trop de poulet. Dans 3-4 minutes, quand vous voyez que c'est sec, on va commencer à faire le pliage des briques. غنبقاو نطويو في البريوات منين تنشف، خصها تنشف مزيان حتى ما تبقاش فيها كاع هادشي باين فازك. هادي طوطال ديالنا وجدات نشفات. دابا اللي بغا يدير زليفه ديال الماء pour coller les briques, vous mettez de l'eau. Celui qui veut mettre la farine, il met de la farine avec l'eau. اللي بغا يدير الطحين بالماء يديرها. دابا انا كندير واحد الشكيل تري فاسيل. انا هاد الورقه كنشريها من لي غران سيرفاس وكنمشي هكا. هادي راه تري فاسيل هادي، وكنبقى غادا كنلصق بحال هكا، ما كندير لا بريوات لا والو. هادي تري فاسيل وكتجي زوينه. انا وحدين غادي نقليهم بالزيت وحدين غادي ندخلهم الفران. هادي مسربيه ما كتعطلش، كتلصقوهم هنا هكا. غادي نزيد وحده اخرى معكم. ساهلين ما فيهمش شي تماره لا والو، ساهلين بزاف. كتمسحوا ديما يديكم وكتبقاو تدوروا هكا وتسدوا بالماء. الناس اللي باغا تدخلهم الفران كدهنهم بشويه ديال البيض وهذاك السوجه. celui qui veut mettre les briques au four, les bas des jaunes avec le jaune d'œuf avec un peu de soja. واللي بغا يقليهم في الزيت يقليهم. ايوا حنا غنتلاقاو في القلي ان شاء الله. هادو غادي ندهنهم بالبيض بصفر البيض. je vais les badigeonner avec le jaune d'œuf et je vais les mettre au four. Et ceux qui sont à côté, je vais les mettre dans l'huile. Comme ça vous savez faire les deux façons. Faut pas mettre le feu très fort. Moi je les aime bien au four, mais chacun il fait ce qu'il veut. Après on va aller cuire les autres sur le feu dans l'huile. Voilà, هادو غادي نقليهم في الزيت. Je vais les cuire dans l'huile.
بسم الله. دغيا دغيا كيطيبوا حضيو معاهم. هي كيتحمر. إلا كانت العافية مجهدة نقصو منها. Si vous avez le feu très fort, diminuez un petit peu. Vous allez les goûter et vous allez me dire quoi, hein. Ils sont très délicieux. Ça, c'est les briques préférées chez mes enfants. Oups, ça a glissé, c'est pas grave. Pas grave. Voilà, on va continuer comme ça jusqu'à la fin. هما البريوات ديال اليوم، كنتمنى الله يعجبكم وفرقوهم على صحاباتكم. Voilà nos briques d'aujourd'hui. Partagez-les avec vos amis. Bon appétit. Au revoir.